بديتي الفيديو انت؟ اييه يلا بسم الله. سي بون لونسيتي لا فيديو. الوغ شوف لي هنا لا بريسيون امون، هنا عندنا 5 بار كيلك ياك؟ وي هنا عندنا شحال؟ بور لو مومون عندنا 3 بار. 3 بار وي. دونك grosso modo le rôle de la vanne de base حداتها ou bien le réducteur de pression à part la fonction biétage اللي غادي نشرحوها. Le rôle basique ديالو c'est de réduire et stabiliser la pression une consigne définie un pilote parmi les deux. D'accord. Donc عندنا دابا نهضروا على la vanne de base بعدا comment elle fonctionne. Donc la vanne de base فيها trois éléments. Qui est côté amont à la flèche, donc la partie amont اللي فيها 5 bars. وكاينه la partie aval, donc هاد المانومتر ديالها pour le moment فيها 3 bars حنا غادي نعرفوا علاش. وكاين هنا une membrane qui relie هاد la chambre هادي, enfin qui les sépare plutôt, c'est pour séparer هاد la chambre par rapport à l'amont ou l'aval. Donc كاين à l'intérieur كاين le clapet. Oui. Donc grosso modo lorsque هاد la chambre c'est une chambre اللي هي isolée, la quantité ديال l'eau اللي فيها كتزاد وكتنقص. وفاش كتزاد la quantité ديال l'eau, donc elle est reliée لواحد donc la membrane كتهبط, elle est reliée le clapet qui va séparer ou alors qui va fermer pour séparer l'amont l'aval. غير هذيك fermer c'est en fait c'est régulé, donc on joue sur la section d'ouverture pour augmenter la pression de l'aval ou là réduire la pression de l'aval, sachant que là quand le clapet est fermé à 100%, donc le réducteur il devient étanche. Donc d'abord comment le réducteur, comment il réduit et il stabilise la pression. Donc comment il réduit, on a plus ou moins expliqué ce qui se passe. Donc on a un clapet, une section les 4 bars ou 4 bars, ou qui relie ou là il isole la partie amont, là la partie aval. Comment il peut maintenir كيف ما دابا واحد la valeur de pression constante في l'aval, sachant que la pression اللي هي في amont elle peut varier d'une manière aléatoire. Donc on peut avoir 5, 6, 7 bars, mais quelles que soient les variations de la pression amont, il faut garder une consigne ou alors une valeur constante في l'aval. Donc pour comprendre cette القضية هذه, on va passer le circuit pilote. Le circuit, y compris les robinets, les tubings ou les pilotes. Donc ça c'est le circuit pilote. Ou le pilote. Donc le pilote il ressemble vraiment à la vanne de base. Donc il y a une partie qui vient de l'amont soi-disant, une partie qui va vers l'aval, ou une membrane, ou à l'intérieur il y a un clapet, ou un ressort. Sachant que la vanne hydrobloc il fait un ressort pour équilibrer les forces qui خليو هذاك l'équipage mobile ou هذاك le clapet ينزل ويطلع ويحل ou bien يرلي la partie amont à l'aval ou les isoler. Donc غادي نديرو explication اللي هي facile دائما ندخلوا في les bilans ديال les puissances هذا d'une manière simple. عندنا هاد la prise amont هي مخوده حتى هي من l'amont وجات وتقسمت على جوج, soit il alimente هاد la chambre هذه اللي قلنا plus la quantité d'eau ou le volume d'eau اللي فيها كيتزاد plus que la membrane il pousse le clapet vers le bas, donc il ferme la vanne, ou là l'autre sens qui va vers le pilote, ou à travers le pilote il est relié ou alors il est dégagé vers la partie aval. Donc غادي نشوفوا quand est-ce que la vanne il se ferme, quand est-ce qu'elle s'ouvre, pour comprendre la régulation, parce que la régulation c'est ça, c'est le mélange un laps de temps mais une fermeture et ouverture afin de maintenir la pression aval qui est constante. Donc غادي نساو هذا le pilote هذا وغنساو هاد la vanne relais, parce que هذه la fonction biétage حنا باقي دابا ما كنهضروش على fonction biétage, كنهضروا غير على un réducteur stabilisateur de pression, comment il peut maintenir la pression aval grâce à le pilote هذا. Donc on va imaginer un seul pilote, fait un réglage, vous voyez la vis qui appuie sur le ressort. Donc vu que le ressort a la raideur, donc plus qu'on serre, plus que le ressort il applique la force F constante sur la membrane et ainsi sur le clapet. Donc en quelque sorte
بحال هذه هي لا كونسين دو بريسيون عندنا حنا هنا في اللي غنبغيو في لافال. دونك لو ريغلاج كيدار فيا لو بيلوت. دونك on va imaginer que par exemple la pression aval elle est en train de chuter, sachant que la pression aval elle attaque la membrane من le bas ou le réglage ديالنا il attaque la membrane من le haut. Donc ils sont soi-disant contradictoires. Donc lorsque la pression aval elle chute et il devient inférieure à la consigne derrière, qu'est-ce qui se passe? Donc le clapet soi-disant il s'ouvre partiellement pour laisser passer une quantité d'eau maintenant. شنو غادي يوقع؟ هذيك لا كونتيتي دو منين غادي تجي؟ غادي تنقص سواديزون من لو فوليوم دو اللي كان في لا شومبر. علاش؟ باسكو لا شومبر اللي ريليي فيغ هاد لو سونس. دونك بحال كنقولوا حنا لا شومبر كتنفس. دونك لو كلابي غادي يطلع واحد شويه. دونك لا سيكسيون دوفيرتور ديال لا فان دو فاز غادي تحل. دونك اون فا اليمونتي دو بلوس لا بارتي افال ا ترافير لا بارتي امون. دونك شنو غادي يوقع؟ La pression قلنا كانت غادا كتشويتي مي بويسكو زدنا حلينا باش ناليمونتيو لا بارتي افال دونك لا بريسيون غادا كتطلع. دونك ها هي غادا طالعه جوسكا كون جوسكا سكو لا بريسيون اللي هنا ou alors la force qui sera appliquée على الممبران devient égale la force ديال الغوصه ديال البيلوت. مي باش نفهموها on va imaginer بحال الا بغات تفوتها شنو غادي يوقع؟ دونك الا لا بريسيون غادا طالعه ملي غادي تولي ايغال هاد لا بريسيون ديال ولا هاد لا فورس ديال الغوصو شنو كيوقع؟ هذاك لو كلابي كيرجع يتسد واحد شويه. دونك ما غيخليهاش تطلع. دونك بحال الا سي كوم سي اون فيرمي هنايا. دونك كونط اون فيرم هنايا هذيك لا كونتيتي ديال الماء اللي كانت غادا كتنقص كيوقع لو كونترير بحال اون في ان بلوكاج. دونك شنو كيوقع؟ لا شومبر لا كونتيتي ديال الماء اللي في لا شومبر ما كتبقاش تيرجع في هذا لو سونس اي اون بليس الي اليمونتي ا ترافير لافال. دونك بحال اون كيلكو سورت كتزيد تعمر. ملي كتزيد تعمر دونك الممبران il pousse le clapet vers le bas donc on commence à fermer. D'accord. Donc voilà شفنا كيفاش كيتحل لو بيلوت كتحل لافان كيتسد لو بيلوت كتسد لافان. Donc c'est ça. Donc le but de la régulation c'est ça, c'est qu'autour d'une consigne on a des petites ouvertures et des petites fermetures بحال هكا alternées afin de garder هذيك la consigne اللي عندنا هنا. Si jamais حنا ما بغيناش 3 بار بغينا 4 بار il suffit de changer le réglage. Donc on appuie كنزيدوا واحد 4 دورات ولا 5 بحال كنأوغمونطيو لا غيدور ديال الغوصور du coup la force appliquée على الممبران بحال كنطلعوا la consigne. D'accord. Ça sera plus ou moins. Le devoir c'est. Ah bien sûr, là عندك l'indication ديال le sens. Donc si tu serres tu augmentes la consigne, tu augmentes la pression demandée هنايا في l'aval. D'abord depuis qu'on a commencé la vidéo, لاحظتي هاد la valeur غادي ما تحركاتش. Oui, يعني il est en train de réguler وكيدير هادشي اللي كنقولوا حنا دابا. Donc le pilote il est sensible à chaque fois la pression اللي كاينه هنا في l'aval et à chaque fois il est en train de fermer et ouvrir la partie هذه afin de purger ou alors de alimenter, enfin purger donc automatiquement الماء كيمشي من هنا وملي كنقولوا alimenter donc ملي كيسد من هنا لا شومبر راه كتاليمونطا من لامون à chaque fois. D'accord. Donc هذا pour un seul pilote pour la fonction réducteur stabilisateur de pression. Oui. D'accord. Quelles que soient les variations amont bien sûr. À condition que la valeur اللي في l'amont تكون bien sûr supérieure على لا فالور اللي بغينا حنا. بيان سور الا كانت عندنا 4 بار في لامون ما يمكنش يخرج لينا هو 5. ما يمكنش. فوالا. دابا غادي ندوزو لا فونكسيون بيطاجي اللي فيها هاد لو بواتي الكتريك. هاد لو بواتي الكتريك سي ان ميكرو كونترولور ومعاه الكتروفان كاين ان بو ديلكترونيك كاين اون باتري دوراسيل مو 9 فولت وفيها لا بارتي بيطاجي دونك قلنا فيها البواتي فيها لا كونسول بور فيغ لا بروغراماسيون وفيها ان دوزيام بيلوت انسيري مع اون فان رولي. هاد فان رولي سي اون فان فوالا هيدروليك الى اتاكيناها avec une certaine pression d'eau كتسد لينا على هاد لو سيركوي هذا دونك il se ferme. ولا si on enlève هاد la prise هذه ولا on laisse la vanne relier l'atmosphère donc il devient elle laisse passer l'eau donc il relie la partie mais la partie donc il devient ouvert sinon quand on l'attaque بالماء il devient fermé. donc علاش درنا دابا دو بيلوت باش نبقاو نديرو كيف ما درنا هذا دابا on l'a réglé à 3 bars هذا on va le régler par exemple à 4 bars. D'accord. Donc وهذا لو سيستيم بيطاجي لو رول ديالو لو سول رول ديالو هو يبقى يباسكولي من 4 بار ل 3 بار سوا ديزون من لا بريسيون جور
la pression nuit. De D'accord. manière générale, quand on une pression jour, elle est supérieure à la pression de la nuit, vu que la nuit, on est quasiment en mode statique, il n'y a pas de demande, donc il n'y a pas de raison à augmenter la pression, ça propage juste les fuites. Donc, si c'est clair pour la vanne de base, pour le circuit pétagé, pour le pilote, ou bien le circuit pilote, nous avons la fonction pétagée, nous cherchons comment ça marche le boîtier. C'est clair ou D'accord. pas? دابا بغيت نسيو نعرف le pilote ديال la nuit ou le pilote ديال le jour. Dès le jour. Bon. Donc automatiquement, il est directement relié au pilote nuit. Ou il est relié mais à travers la vanne relais. Autrement dit, quand la vanne relais مدوزة راه غادي يخدم. Quand قاطعة, il devient inutile, ما عنده حتى شي دور. D'accord. وهاد la liaison ما بيناتهم هنا راه c'est comme s'ils sont reliés là, ils sont reliés au niveau des sorties. واخا كيبان لك هذا داخل من هنا، راه بحال الا جا هادو تلاقاو من هنا. غير c'est une manière de faire le raccordement صافي. بحال لي sorties ديالهم لاقين هنا. D'accord. Donc علاش؟ Parce que du moment que il est réglé à une valeur supérieure à هذا, par défaut il est tout le temps relié. ولكن du moment où هذا valeur supérieure à هذا, donc فاش كتكون la vanne de relais محلولة, هذا bien sûr il laisse passer une quantité d'eau supérieure à هنا. D'accord. Du coup هو اللي عليك هو le maître, هذا il devient esclave مع عليك il est négligeable. فوقاش كيخدم هذا, c'est le moment où il est isolé. Donc ça veut dire le moment où la vanne de relais elle ferme. D'accord. Donc d'abord on arrive à فوقاش la vanne de relais elle ferme, فوقاش D'accord. فوقاش elle se ferme, فوقاش elle s'ouvre. Donc bien sûr فوقاش في le moment souhaité على حساب هذا le microcontrôleur ديالنا اللي فيه l'électronique وفيه un horloge. D'accord. Donc par exemple minuit غنقولوا la vanne relais باش تسد. Voilà. باش هاد لو بيلوت جور ما يبقاش خدام, يخدم لنا البيلوت نوي. ومع 6h du matin غنقولوا لها باش تحل, غنعطيوها بالماء باش تحل باش يخدم لنا لو بيلوت جور, وهاد البيلوت نوي كي ديفيان انوتيل حتى كتوصل مينوي عاوتاني. ندوزو دابا البروغراماسيون. كوتي هيدروليك سي كلير صافي باين واضح. سيوس فيه واحد السؤال, شنو هما المشاكل اللي كيوقعوا مثلا في هاد لي دروبلوك هاد؟ في لي دروبلوك شنو هما المشاكل اللي كيوقعوا مثلا؟ شنو لي تيب دو مانتونونس اللي كيداروا مثلا فيها؟ Regarde, d'abord le montage, on a un filtre en Y. Oui. Donc de manière générale, c'est ça la première condition. Il faut protéger la vanne de base contre les cailloux, donc les bouts, un morceau de bois ou les حاجة اللي تقدر تجي وتدخل ما بين لو سياج. حيت هنا قلنا كاين الكلابي كينزل. وان با كاين واحد لو سياج بحال قلتي مال فيميل. دونك تقدر تدخل ما بين لا بارتي مال لا بارتي فيميل. Il va éviter l'étanchéité du réducteur. Donc, soi-disant, il va forcer le fonctionnement en régulation. Donc, il va bloquer l'équipage mobile de manière générale. Donc, il y a الاحتمال هذا ديال ان الفلتر يقدر يكون ما كاينش ولا ما خدامش ما دايرش لوغو ديالو. دونك الا جاو دي كايو ولا شي حاجه مون لامبورتي وبلوكات لنا l'équipage mobile, donc bien sûr ما غيديرش لا فونكسيون ديالو. كاينين بعض المرات دي كان اللي هما تري رار, بحال دابا لا ممبران تقدر يكون فيها ان ترو. ديكو غتولي هاد لا شومبر ما غتبقاش ايزولي على لا بارتي امون افال, غتولي تو طون ريليي. دونك ما غتبقاش تنفخ اونتر غيمي. دونك الكلابي ما غيبقاش يبوجي, غيبقى في بوزيسيون وحده. دونك لا فونكسيون ريغولاسيون ما غاداش تكون. كيقدر يكون في سيغتان ريزو كيقدر يكون بوكو دو كالكير, مي في لو كاد كالكير ماشي مشكل. دونك اون لوفر اون نيتواي اون رومي, دونك سا مارش. هادشي اللي كاينين دوطخ ديتاي ما دخلناش فيهم باش ما نطولوش بزاف. حيت كاين نورمالمون هنا في هذا لو نيفو هنا راه كاين واحد لو بتي ديافراغم كي بلوتو او نيفو دو لامون باردون كاين هنا qui correspond à la section de le pilote pour garder l'équilibre, parce que avec le moment fermeture ouverture il faut avoir les mêmes restrictions pour garder l'équilibre, sinon il a avec le diaphragme, donc la vanne elle aura toujours tendance à se fermer. L'eau qui attaque la chambre il est toujours supérieur à l'eau qui la vitesse باش كيدخل لما لا chambre كبر من la vitesse باش كيخرج, du coup غتبقى ديما لا chambre كتعمر. donc كاين هاد l'astuce ديال le diaphragme. هنا عندنا le ralentisseur d'ouverture de fermeture, donc on joue à la section afin d'augmenter ou de réduire la vitesse باش كتعمر وباش كتخوى la chambre. donc soi-disant la vitesse ديال ou le temps de l'ouverture ou de la fermeture de la vanne de base, et bien sûr pour éviter des coups de bilier, etc. D'accord. La tige donc c'est juste pour voir la position du clapet. Donc d'abord il est quasiment fermé. Donc la tige là, ça veut dire que tel clapet la section اللي هي صغيره. هنا عندنا un purgeur باش نقدروا نبيرجيو ديك la chambre.
فوالا دونك دوزو دابا البيطاج ياك بيطاجي دونك عندنا هنايا واخدين اون بريز امون ها هي مشات ودخلت لينا لهاد لو بواتي دونك دخلت سوا ديزون لهاد الكتروفان وخرجت من الكتروفان ومشات لهاد لافان غولي دونك تو سا كيما قلنا باش نبقاو سوا ناتاكيو لافان غولي بالماء ولا نبيرجيوها دونك هاد الكتروفان عندها دو بوزيسيون سوا كتروليا لو ديبار هاد الماء اللي ماجي من لا بريز امون كتروليه مع هاد لو ديبار اللي غادي لفان رولي دونك سوا الى اتاك لا فان رولي سوا كترولينا لا فان رولي مع هاد لا بيرج فيغ لاتموسفير باسكو ملي غادي نقطعو عليها يسيفي با اننا غير نقطعو عليها وصافي خصنا نقطعو او ميم طون خصنا نبيرجيو ديك لا كونتيتي دو تماك باش ما تبقاش هي في واحد البوزيسيون بلوكي داكور تري بيان دونك صافي دابا غادي ندوزو ديريكتومون لا بروغراماسيون باردون غادي ندوزو ديريكتومون البروغراماسيون كيبان المنيو ديال الكونسول باين مزيان donc on est le 12 donc هي هذيك donc la deuxième semaine donc c'est le numéro de la semaine oui il est géré par semaine donc c'est un calendrier qui est comme ça 22 semaines par an troisième jour de la deuxième semaine donc هي هذيك on est le 12 9 10 11 non normalement c'est le لا semaine ديال هذاك تبدا بالحد باردون لا سومين ديال الكونسول كتبدا بلو ديمونش لا هادي ماشي ديما هادي داك غير بروميي جور ديال لا سيمين نديرو حنا ديمونش لا شنو كندير نورمالمون شوف اصلا نتوما ما غاديش ديروا بعدا ان بروفيل ديال اون سيمين وي اون سيمين نو ولا دونك اوترومون دي اون سون فو دو تو سا حنا غنأكتيفيو بحال قلتي لي جور كاملين ولي سيمين كاملين مي غير الا بغيتي تريكل ليها لورلوج ديالها راه سي كوم سا كتبوزيسيوني هنايا هاد الكورسور هذا على لو جور اللي انت فيه بارابور لي سيمين دونك هنايا اوني ديجا سور لا دوزيام سيمين لو 12 دونك لو 12 حيد منها 5 دونك اوني خاصها تكون في لو 5 بحال قلتي لو 5 جور ديال لا دوزيام سيمين دونك باش نموديفيوها فوالا دونك هنايا 11h34 هي هذيك خليها هاهي دونك هذه غادي نبوزيسيونيو على لو 5 جور اوكي دوزيام سيمين 11h35 سي بون دونك دابا لورلوج ديالي راه مزيان كندوز من بعد لورلوج شنو كاين اش 5 جور باسكو اوني لو 12 بارابور لهاد لو موا لا ولكن هاد لا سومين منين بدات انت كتريزوني بديمونش لاندي ماردي وي حيت لا سومين دير هذاك الريزونمون ماشي مشكل غير ديما ليسونسيال الا كنتي غتاكتيفي كيلكو جور ديزاكتيفي دوطخ جور يفو فيغ اتونسيون مي باسكو دابا غنخدمو في لي جور كاملين ماشي مشكل صافي ماشي مشكل صافي دابا قلتي هذا هو حيت ملي كتقول دوزيام سيمين ولا تروازيام ولا كاتريام بارابور لو موا بيان سور علاش حيت هنا ما غيعطيكش اكثر من 4 انا نعاود نشرح لك دابا هذا لو موا ولا لا سومين لا سيمين هذيك داكور هانت هاهي دابا 2 غنزيد نطلع 3 4 و 3 يعني لي سيمين لو نومبر دو سيمين فواحد لو موا هو 4 دونك دابا حنا اوني لو موا 2 كتقول بان شمن اوني لو 12 دونك حيد 7 جور سي لا بروميير سيمين هي مشات شحال بقات 5 جور دونك اوني في لا دوزيام سيمين هي هذيك داكور دونك 11h36 جو باس انا دابا بحال قلتي لورلوج ديالي ها هو مصايب كيعطيني هنا هاد لو دوزيام سي موني ديغولون دونك باج تابعها باج هنا راسم ليا لا مان دونك انا دابا راني في لو مود مانيويل بمعنى هذاك لو باسكولمون جو بو لو فير تو سويت بلا قبل كاع ما نقاد ان بروغرام جو بو لو فير اون طون ريال غير فيا اون اوف اوكي نديرهم نشوفوا لا بريسيون واش غتطلع دابا شحال عندك دابا انت يعني 3 بار دابا اللي خارجه دابا هذا مود نوي دابا غادي خدامي بلو بيلوت نوي وي حيت حنا دايرين 3 بار دونك الا بغينا سا في دير كوا سا في دير كو دابا في هذا لو مومون لو il اتاك هذيك لا فان غولي وهي راه قاطعه على لو بيلوت جور داكشي علاش حنا يعني خدامين هذا لو بيلوت هذا هو اللي خدام فوالا دابا شنو غادي ندير انا غادي ندير سيدي غادي ندير اوف باش نبيرجي باش ديتيش على هذه باش ديتيش على لابيرج هاد لابيرج خرج منها دابا الماء وي ولا بريسيون شنو وقع دونك هذاك دونك هذاك الماء اللي كان داخل لهذيك لافان رولي خرج وشد على خذ على هنا دونك راه توتالور كانت 4 كانت 3 هي دابا ولات 4 وي سا في دير كوا لو بيلوت جور خدم هذاك لو بيلوت جور راه داكور لو بيلوت جور دابا هو اللي خدام هذا داكور فوالا دونك خدم حيت فيه فالور هو اللي ديجا طاغي على 4 داكور دونك هذا يدوفيان نيغليجابل دابا ما داير حتى شي رول صافي مزيان
وها لاحظتي الريغلاج il est maintenu في 4 بار. 4 بار وي. ما غاديش يتحرك. دابا شنو غادي ندير؟ الا درت دابا اون غنعاود هاد لا بريز هاد الماء اللي جاي داخل البواتي غادي يدوز من هنا وغادي يمشي وغيعطاكي ليا لا فان رولي. دونك غادا تسد. دونك غتسد على البيلوت ديال 4 بار. شنو اللي غيبقى خدام عندي؟ غيبقى عندي البيلوت ديال 3 بار. دونك دابا جو باس من لو مود جور لو مود نوي غير فيا لو بوطون اون. فهمتي؟ سمعتي الطق؟ وي. دونك شو المانومètre ها هو دابا 3,5 vu qu'il y a un retour au niveau de la valve. Donc il faut attendre quelques minutes le temps que ça se consomme باش ينزل لينا 3 بار. داكور. اللي هو الريغلاج ديال الدوزيام بيلوت. داكور. دابا نخليو هكا. المهم انت شفتي دابا الباسكولمون. دابا جو باس انا جو ديباس انا هاد لو مونيو مانويل وغنمشيو للبروغرام. وي داكور. دونك هاهي بروغرام كندخل ليه بهذا كيقول لي كوشي لي جور اللي بغيتي تخدم فيهم هاد لو سيستيم بيطاجي. دونك لي جور كلهم كوشين. الا بغيت نديكوشي كنابوي على اوف. ها هو البروميي جور جو لي ديكوشي سينون جو في لو كوشي انكور اون فوا. غادي ندوز عليهم كاملين هما كلهم كوشي جو باس. دونك لي جور كاملين هنا كيقول لي شنو هو لو ديبار شنو هو لو مومون اللي بغيتي تباسكولي فيه من جور لنوي. دونك لو بروميي باسكولمون هو هذا 1 وهنايا لورلوج. دونك مع مينوي درنا لي حنا 12 دقيقه سي بون. غادي ندوز هنا كيقول لك سور كيل مود بغيتي دير لو رو باسكولمون بغيتي ترجع لو مود جور. كاين لو مود طون وكاين لو مود فوليوم ما عندناش حنا في هذا. دونك غنخليوها في مود طون. غندوز غيقول لي شحال هذا لو طون 6 سوايع دي. دونك سي ان ديلي. دونك من بعد 6 سوايع من بعد لو ديبار ديال 12 6 سوايع. دونك سوا ديزون مع 6 الصباح غادي يرجع لي لو مود جور. داكور جو باس. وهنا البروغرام ها هو مصايب غير باش كنفاليدي. كاين هاد لاستيس هذا كديكلونشي هاد اللعيبه هاد الكلينيوتمون اون اوف وخاصك تابوي على اون تجيبها مع اون قد هوب. ها هو دابا جي فاليدي البروغرام صافي وكنصيفطو بهاد البوطون هذا غادي يعطيني يس. دابا نورمالمون خصي يرجع ل 4 بار. اوبس شنو دار ليا شتي. دونك بيرجع ليا حوايجي ماشي مشكل. دونك دابا راه غيبان لك طلع 4 بار شتي. داكور طلعت 4 بار صافي. وي صافي هادشي اللي كاين. دونك دابا لا كونسول انا جو بو لونلفي. شوف معايا لا كونسول سينا ما هضرش على داك كومونيكاسيون انفرا روج دي مومون كل بروغرام دوزناه ويلي اون اكزيكسيون. دونك هاد لا ليزون ما عندها حتى شي دور. دونك لا كونسول سالات المهمه ديالها صافي نرجعو هذا للبواتي. دابا غادي نسدوه.